കുഴിച്ചിട്ട വിത്തേ ഭൂമിയിൽ വേരോടും. കക്കൂസിൽ വെച്ചു നീ പല്ല് തേക്കരുതെന്നാ വായ്നാറ്റമുള്ളവനായി വരുന്നതു തന്നെ. കുളിറൂമിലും അതു നീ ഒഴിക്കൽ വേണ്ടതാ, പല്ലിന് കേടുവരും കറാഹത്തുള്ളതാ. കക്ഷത്തെ രോമം സോദരാ വളർത്തണ്ട, ഇബിലീസ് ഒളിച്ചിരിക്കുന്നതാണതു കൊണ്ടാ. നീ ബാത്ത് റൂമിൽ വെച്ച് ഈരരുതേ മുടി, അതിനത് ബലക്ഷയമുണ്ടതോർത്ത് നീ കൈകടി. മഗ്രിബ് ഇശ ഇവ രണ്ടിനിടയിലുറങ്ങലും കറാഹത്താ വരുന്നുണ്ട് ക്ലേശം റിസ്ഖിലും. പകലാദ്യമിൽ ഉറങ്ങുന്നു എന്നാൽ പൊന്നേ, ഇരുലോക നഷ്ടം സംഭവിച്ചതു തന്നെ. അതിൻ്റെ അന്ത്യമിൽ ഉറങ്ങുന്നു എന്നാൽ പിന്നെയും സുഹൃത്തെ ഫസാദാകുന്നതാണേ ബുദ്ധിയും. ഇരുട്ടുള്ള റൂമിൽ നീ കടക്കരുതെന്നാ കടക്കൽ കറാഹത്തെന്ന നിയമം തന്നാ. തട്ടിൻ്റെ മുകളിൽ കയറി നിന്നും കൊണ്ട് ജാറിൻ്റെ അസ്റാററിയലും തെറ്റുണ്ട്. ജനമധ്യമിൽ തലയും തുറന്നിരിക്കുന്നത് ശരിയല്ല, മക്റൂഹെന്ന് പറയുന്നുണ്ടത്. വിനോദത്തിനൊരു സാധനം നീ മാറ്റലും ഉടമസ്ഥനത് അല്പം കഴിഞ്ഞ് കൊടുക്കലും ശരിയല്ല എന്നാണ് ഹദീസിൽ വന്നതും. സവാജിറിൽ السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا وحبيبنا وعاشقنا مصطفى محمد صلى الله عليه وسلم رحمة للعالمين ورسول رب العالمين. ബഹുമാനം നിറഞ്ഞ പ്രിയപ്പെട്ട കുടുംബങ്ങളെ, മജ്ലിസുൽ ഇൽമിലെ സഹോദര സഹോദരിമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസിനെ അവൻ പൊരുത്തപ്പെടുന്ന അമലായി ഖബൂൽ ചെയ്യട്ടെ എന്ന് ആത്മാർത്ഥമായി ദുആ ചെയ്തുകൊണ്ട് പരിശുദ്ധമായ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാ കുടുംബങ്ങളിലും എല്ലാ വീടുകളിലും അല്ലാഹു ബറക്കത്ത് പ്രദാനം ചെയ്യട്ടെ. إلى حضرة روح نبي المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أصحاب البدريين والوحديين بقية الصحابة والقرابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة بل بن ملكان باللباس الخضر عليه السلام وإلى حضرات جميع أولياء الله تعالى مشارق الأرض إلى مغاربها صغيرا وكبيرا ذكرا وأنثى كلهم أجمعين خصوصا إلى حضرة قطب الأقطاب شيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله وإلى حضرة سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله وإلى حضرات غريب نواز خواجة معين الدين الأجمير السنجري قدس الله وإلى حضرات سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله وإلى حضرة قطب السلطان إبراهيم بادش الإرواني قدس الله وداود حكيم التبت قدس الله وشاول الحمد الناهور قدس الله وصدقة الله القائري كيلكرا قدس الله ويا حضرات طبيب العالم حكيم دكتور كاتب قدس الله وأمير عباس مندري قدس الله ويا سكندر باشا كرشنا قدس الله والتابع العالم باشا كرشنا قدس الله ويا حضرات ماهين أبو بكر ولي الله بما قدس الله وماجدا بيبي رضي الله عنها ويا حضرات طبيب الأنصاري بارك قدس الله وسيف الله المنور قدس الله ولا أدري قدس الله وإلى حضرات زين الدين مخدوم قنادي قدس الله وإلى حضرات جميع أولياء الله تعالى مشارق إلى مغاربها كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين وإلى حضرات جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മരിച്ചുപോയ ഉപ്പാന്റെ പേരിൽ ഉമ്മാന്റെ പേരിൽ ഞങ്ങളെ വല്യപ്പാന്റെ പേരിൽ വല്യമ്മാരുടെ പേരിൽ ഞങ്ങളെ ഭർത്താവിന്റെ പേരിൽ ഞങ്ങളെ മക്കളെ പേരിൽ ഞങ്ങളെ ആങ്ങളമാര് ജ്യേഷ്ഠന്മാര് അനിയത്തിമാര് അനിമന്മാര് ഞങ്ങളെ തിരൂർ സലാത്തിന്റെ കുടുംബത്തിൽ നിന്ന് ഞങ്ങളെ മജ്ലിസുൽ ഇൽമിന്റെ കുടുംബത്തിൽ നിന്ന് ഞങ്ങൾ നജാത്ത് ഫൗണ്ടേഷന്റെ കുടുംബത്തിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരും ഹദറത്തിലേക്ക്. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാഅല്ലാഹ് ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് ഫലഖുൻ നാസും അവസാനം ഓതാം. നമ്മൾ ഹദ്ദാദ് റാത്തീബ് ആരംഭിക്കാൻ ട്ടോ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم
ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك بالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل ما آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله قالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله بحمده سبحان الله العظيم سبحان الله بحمده سبحان الله العظيم سبحان الله بحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصنع الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصنع الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصنع الله أمور المسلمين صرف الله شر المؤذين
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبدي يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبدي يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبدي يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 എല്ലാവരും വെള്ളത്തിലൂത فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله إلا الله لا إله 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 إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله എല്ലാവരും വെള്ളത്തിലൂതട്ടോ لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفه وكرمه ومجده وعظمه رضي الله تعالى عن أهل بيت الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لسيد الفقيه المقدم الشيخ محمد بن علي بعلوي وصول فروع وكافة ساداتنا علي بعلوي إن الله يعلي درجات وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا الصوفيتين ما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجات وينفعنا بهم بعلومهم وأسرارهم ويلحقنا بهم في خير ولطف وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب الراتب الكبير قطب الشهيد الحبيب عبد الله بن علي بن الحداد بعد وصوله وفروعه بأن الله يعلي درجات في الجنة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكن في الجنة ويسلمهم والمسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل الله منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة روح النبي المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم صراط الذين എല്ലാവരും വെള്ളത്തിൽ ഊതണം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم إنا نسألك بحق الفاتحة المعلمة والسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وشدة وبوس ومرض وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا المشر منا لا تهتك استرانا وعافنا واعف عنا وكن لنا يثبنا. يا المشر منا لا تهتك استرانا وعافنا واعف عنا وكن لنا يثبنا. يا المشر منا لا تكستنا وعافنا واعف عنا وكلنا يذكرنا. يا ربي هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى مادا. يا ربي هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى مادا. يا ربي هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى مادا. يا حي يا قيوم هي القلوب تحيا واصل الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم هي القلوب تحيا واصل الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم هي القلوب تحيا واصل الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم.
اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹുവേ, നീ ഞങ്ങളുടെ പരിശുദ്ധമായ മജ്ലിസുൽ ഇൽമിനെ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനേ, ഈ പരിശുദ്ധമായ മജ്ലിസിൽ എന്ത് ഉദ്ദേശം വെച്ച് പങ്കെടുക്കുന്നുവോ ആ ഉദ്ദേശം നീ സഫലമാക്കണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും വെള്ളത്തിൽ ഉദിച്ചുണ്ടാകും. ഇനി പരിശുദ്ധമായ റജബ് മാസത്തിൽ ചൊല്ലേണ്ട ദിക്ർ, 70 തവണ ചൊല്ലേണ്ട ദിക്ർ നമ്മൾ ചൊല്ലാണ്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ 70 തവണ ആ ദിക്ർ കേട്ട് ചൊല്ല കേട്ടോ. رب اغفر لي وارحمني علي رب اغفر لي وارحمني وتب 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 علي رب اغفر لي وارحمني رب اغفر لي وارحمني وتب علي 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 رب اغفر لي رب اغفر لي وارحمني وتب علي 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 رب اغفر لي وارحمني وتب علي
رب اغفر لي وارحمني وتب علي رب اغفر لي وارحمني وتب علي رب اغفر لي وارحمني وتب علي رب اغفر لي وارحمني وتب علي رب اغفر لي وارحمني وتب علي. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി ഒരു 33 നാരിയത്ത് സ്വലാത്ത് നമുക്ക് എല്ലാവർക്കും കൂടെ ചൊല്ലി ദുആ ചെയ്ത് അവസാനിപ്പിക്കാം കേട്ടോ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج
الحوائج تنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام كجل الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد تنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد تنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب وحسن الخواتم تستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب وحسن الخواتم تستسقى الغمام آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب حسن الخواتم تستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب حسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب حسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب حسن الخواتم يستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد تنفرج به الكرب تقضى به الحوائج تنال به الرغائب وحسن الخواتم تستسقى الغمام بوجه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم تسقي الغمام بجل الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم ويستسقي الغمام في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم ويستسقي الغمام وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم ويستسقي الغمام بوجه الكريم آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب وتقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم ويستسقي الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم ويستسقي الغمام بوجه الكريم في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج تنال بالرغائب وحسن الخواتم ويستسقي الغمام في كل لمحة ونفس بعد كل معلوم لك اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد تنفرج بالكرب تقضى بالحوائج وتنال بالرغائب وحسن الخواتم. എല്ലാവരും വെള്ളത്തിൽ ഒരു 3 തവണ ഊതാം. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ഇനി ദുആ ചെയ്യാൻ പോവാണ്. പ്രത്യേകിച്ചും ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട്. പ്രത്യേകിച്ചും ഇന്നലെ പരിശുദ്ധമായ മജ്ലിസുൻ നൂർ സദസ്സിൽ ഞാൻ പറഞ്ഞിരുന്നു, എല്ലാ മാസവും നമ്മുടെ വാണിയന്നൂര് സ്വലാത്ത് നഗറിലേക്ക് സ്ഥിരമായി വരികയും വളരെ ആത്മാർത്ഥമായി ഒരുപാട് കാലങ്ങളായി സ്ഥിരമായി പങ്കെടുക്കുകയും ചെയ്തിരുന്ന പ്രിയപ്പെട്ട നബീസ് താത്ത, അല്ലാഹുവേ, കഴിഞ്ഞ മാസം പോലും ആ സ്വലാത്തിൽ വന്ന് എല്ലാവരും പോയി കഴിഞ്ഞാലും പോകാതെ കസേര വരെ മടക്കി വെച്ചിട്ട് വളരെ നേരത്തെ വരികയും അവസാനം വരെ പങ്കെടുക്കുകയും കസേര വരെ മുഴുവനായി നിവർത്തി വെച്ച് ശാന്തമായി നടന്നു പോകും ചെയ്തിരുന്ന പ്രിയപ്പെട്ട കുന്നത്തുപറമ്പിൽ മൊയ്തീൻ കാക്കാന്റെ ഭാര്യ നഫീസ് താത്ത വളരെ പെട്ടെന്നാണ് ലോകത്തോട് ഇവിടെ പറഞ്ഞു പോയത്. മരണമെന്നുള്ള മഹാമാരിയിൽ നിന്ന് രക്ഷപ്പെടാൻ ആർക്കും കഴിയില്ലല്ലോ. നമ്മളൊക്കെ എപ്പോഴാണെന്ന് പറയാൻ കഴിയൂല. കുല്ലു നഫ്സിൻ ദായിഖത്തുൽ മൗത്ത്, എല്ലാ ശരീരവും മരണത്തെ രുചി നോക്കുന്നതാണ്. അദ്ദുനിയാ മസ്റഅത്തുൽ ലിൽ ആഖിറ, ദുനിയാവ് ആഖിറത്തിലേക്കുള്ള ഒരു കൃഷിസ്ഥലം മാത്രമല്ലേ. കുൻ ഫിദ് ദുനിയാ കഅന്നക ഗരീബ്, നീ ഈ ദുനിയാവിൽ ഒരു വിദേശിയാണ് പെങ്ങളെ. നമ്മുടെ നാട് ഇവിടെയല്ല, നമ്മുടെ നാട് ആഖിറമാണ്. എന്റെ പ്രിയപ്പെട്ട നബീസ് താത്ത മരണപ്പെട്ടു പോയി. അല്ലാഹുവേ, എല്ലാ മാസവും എന്റെ സ്വലാത്തിൽ പങ്കെടുത്തിരുന്ന ഉമ്മയാ, നേരത്തെ തന്നെ വന്നിരുന്ന ഉമ്മയാ, പൻബസാറ് കാലം തൊട്ട് പങ്കെടുക്കുന്ന ഉമ്മയാ, സ്ഥിരമായി മജ്ലിസിൽ പങ്കെടുത്തിരുന്ന ഉമ്മയാണ്. കസേരയെല്ലാം മടക്കി വെച്ച് അവസാനം പോകുന്ന ഉമ്മയാണ്. എല്ലാ സ്വലാത്തിനും ആളുകൾ വിളിച്ചു കൂട്ടിക്കൊണ്ടുവരുന്ന ഉമ്മയാണ്. വാണിയന്നൂർ നബീസ് താത്ത കഴിഞ്ഞ ദിവസമാണ് മരണപ്പെട്ടു പോയത്. അല്ലാഹുവേ, നീ അവർക്ക് സ്വർഗം നൽകുക അല്ലാ, അവരുടെ ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ. എന്റെ പ്രിയപ്പെട്ട നബീസ് താത്ത അല്ലാഹുവേ, മരിക്കുന്ന സമയം വരെ പങ്കെടുത്ത ആരത്ത് സ്വലാത്ത് മുഴുവനും ആ ഉമ്മാന്റെ ഖബറിലേക്ക് ഒരു വെളിച്ചമായി കൊടുക്കണേ റബ്ബേ. സിറാത്ത് പാലം നിന്നെയും പോലെ കടന്ന് സ്വർഗത്തിൽ കടക്കാൻ ആ ഉമ്മ
ഉമ്മാക്ക് തൗഫീഖ് നൽകണമല്ലാ. അല്ലാ, ഞങ്ങളെ മജ്ലിസിലേക്ക് വന്നത്, ആളുകളെ കൊണ്ടുവന്നത്, മണിക്കൂറുകളോളം അവിടെ ഇരുന്ന് ചൊല്ലി പറഞ്ഞത്, നെഞ്ഞത്തും കയ്യിലും മൂടി തടവിയത്, കസേല അട്ടിവെച്ചത്, മുത്തഅല്ലിമീങ്ങളെ സ്നേഹിച്ചത്, ആലിമീങ്ങളെ സ്നേഹിച്ചത്, സ്വലാത്തിനെ സ്നേഹിച്ചതെല്ലാം എന്റെ നബി ഉസ്താദിന്റെ ഖബറിലേക്ക് ഒരു വെളിച്ചമായി കൊടുക്കണേ അല്ലാ. ആഖിറത്തിൽ വിജയം നൽകുക അല്ലാ. ഏതൊരു ഹബീബിന്റെ സ്വലാത്തിന് വേണ്ടിയാണോ അവർ വന്നത്, ആ ഹബീബാകുന്ന മുത്ത് റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ശഫാഅത്ത്, റസൂലുള്ളാഹിന്റെ ഹൗദുൽ കൗസർ പ്രിയപ്പെട്ട നബി ഉസ്താദിക്ക് നൽകണേ അല്ലാ. അവരെ ഖബർ സ്വർഗ്ഗമാക്കണം അല്ലാ. സ്വർഗ്ഗത്തിലെ ഭക്ഷണം കൊടുക്കുക അല്ലാ, സ്വർഗ്ഗത്തിലെ വെള്ളം കൊടുക്കുക അല്ലാ. ഈ വരുന്ന ചൊവ്വാഴ്ച ഞങ്ങളോടൊപ്പം മജ്ലിസിൽ ഇരിക്കാൻ ഞങ്ങളെ പ്രിയപ്പെട്ട നബി ഉസ്താദ് ഇല്ല, ആലത്തൂർ താത്ത ഇല്ല, അബൂബക്കർ ഇല്ല. അങ്ങനെ ഞങ്ങളെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തിരുന്ന പലവരും നിന്ന് മരിച്ചു പോയിട്ടുണ്ട്. എല്ലാവരും ഖബറും വിശാലമാക്കി കൊടുക്കണേ നാഥാ. ഖബർ സ്വർഗമാക്കണം അല്ലാ. അവര് ജീവിതകാലത്ത് സ്വലാത്തിന് വന്നത്, മണിക്കൂറോളം അവിടെ ഇരുന്നു, എന്റെ കൂടെ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയത്, ഹത്താദ് ചൊല്ലിയത്, അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലിയത്, നാരിയത്തു സ്വലാത്ത് ചൊല്ലിയത്, സദഖ നൽകിയത്, ബക്കറ്റിലെ പാത്രത്തിൽ വിട്ടത്, അവിടുത്തെ തീബീറ്റ് ബോക്സിൽ കൊടുത്തത്, എല്ലാം അവരെ ഖബറിലേക്ക് മുതലാക്കി കൊടുക്കുക റബ്ബേ. അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസ് ആകുന്ന സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി സമയമാകുന്നേ ഉള്ളൂ. പക്ഷേ ചെറിയ ചുറ്റുപാടുള്ളത് കൊണ്ട് നേരത്തെ നമ്മുടെ മജ്ലിസ് അവസാനിപ്പിക്കുകയാണ്. കൂടുതൽ ചൊല്ലി പറയുന്നില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് വിധി ഉണ്ടെങ്കിൽ നാളെ പരിശുദ്ധമായ തിങ്കളാഴ്ച രാവാണ്, ഞായറാഴ്ച രാത്രി, നാളെ തിങ്കളാഴ്ച രാവാണ്. നാളെ രാത്രി 8 മണിക്ക് നമുക്ക് മജ്ലിസുൽ ഇൽമ് പ്രാർത്ഥനാ ലൈവിൽ കാണാം. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ഞാൻ ദുആക്കാൻ പോവാണ്. മരിച്ചുപോയ എല്ലാവരുടെ പേരിലും ഒരു ഫാത്തിഹ, ഇഖ്ലാസ്, ഫലഖ്, നാസ് ഓതി നമുക്ക് ദുആ ചെയ്യട്ടോ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. എല്ലാവരും വെള്ളത്തിൽ ഊതാ. 3 ഗ്ലാസ് വെള്ളങ്ങൾ കുടിക്കുക, മക്കള് കുടിക്കാൻ കൊടുക്കുക. ബാക്കിയുള്ള വെള്ളം കുളിക്കുമ്പോൾ ചേർക്കട്ടോ. അള്ളാഹു എല്ലാ ലാഹിരിയും ബാത്തിനിയും ഉസ്മാനിയും റൂഹാനിയും പിശാചികമായ രോഗങ്ങളൊക്കെ അള്ളാഹു ശിഫ തരട്ടെ. കുറച്ച് ദോർക്കുന്നുള്ളൂ. ഇശാ എന്ന് തോന്നുന്ന ദോർക്കാൻ നടക്കൂല. കുറച്ച് ബർക്കത്തിന് ദോർക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. വിശാലമായ ദുആ ഈ വരുന്ന ചൊവ്വാഴ്ച വാണിയന്നൂര് സ്വലാത്ത് നഗർക്ക് വരിക, സ്വലാത്തിൽ പങ്കെടുക്കുക. അവിടെ വെച്ചുകൊണ്ട് എല്ലാ കാര്യങ്ങളും എണ്ണി പറഞ്ഞ് അള്ളാഹിനോട് ദുആർക്കും. ആമീൻ പറയാൻ നിങ്ങൾ ഉണ്ടാവുക. നിങ്ങളെ കണ്ണീരും وفي نعمه كافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الرحمن يا الله ഞങ്ങളെ മജ്ലിസുൽ ഇൽമിനെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഞങ്ങളെ മജ്ലിസുൽ ഇൽമിൽ ചൊല്ലിയ നാരിയത്തു സ്വലാത്തും ഹദ്ദാദ് റാത്തീബും റജബിൽ ചൊല്ലേണ്ട ദിക്റുകളൊക്കെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇതിന്റെ എല്ലാം ബറക്കത്തും പുണ്യവും ഞങ്ങളെ ആഖിറത്തിൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണമല്ലാഹ്. നിന്റെ പ്രതിഫലം ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് നൽകണമല്ലാഹ്. ഞങ്ങളെ ഭർത്താക്കന്മാർക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മക്കൾക്ക്, ഞങ്ങളെ ഭാര്യമാര് കുടുംബങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചുപോയ, തിരൂർ സ്വലാത്തിന്റെ കുടുംബത്തിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെ ഖബറിലേക്കും നിന്റെ സവാബ് നൽകണം അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മുറാദുകൾ നീ നിറവേറ്റണേ അല്ലാ, ഞങ്ങളെ മുറാദുകൾ നിറവേറ്റേ അല്ലാ, ഞങ്ങളെ മുറാദുകൾ നിറവേറ്റേ അല്ലാ, ഞങ്ങളെ ആവശ്യങ്ങൾ തീർത്തു തരണമല്ലാ, ആഗ്രഹങ്ങൾ സഫലമാക്കണേ റബ്ബേ, മനപ്രയാസങ്ങൾ രോഗങ്ങൾ വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണമല്ലാ. അല്ലാ, എന്താണ് ഞങ്ങളുടെ കൽബിന്റെ ടെൻഷൻ നിനക്കറിയാലോ, ആ ടെൻഷനൊക്കെ ഞങ്ങൾക്ക് മാറ്റിക്കൊണ്ട അല്ലാ, ഞങ്ങളെ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ, ഞങ്ങളെ ജീവിച്ചിരിപ്പുള്ള മാതാപിതാക്കളുടെ രോഗങ്ങൾ, ഞങ്ങളെ ഭർത്താവിന്റെ മക്കളെ ഭാര്യയുടെ രോഗം ശിഫയാക്കുക അല്ലാ, ഞങ്ങളെ കുട്ടികളെ ഭാവിയിൽ സന്തോഷവും പ്രാർത്ഥന നൽകുകയല്ല, വീടില്ലാത്തവർക്ക് വീടെന്ന ആഗ്രഹം സഫലമാക്കി കൊടുക്കുകയല്ല, ജോലി ഇല്ലാത്തവർക്ക് ഹൈറായ ജോലി നൽകുകയല്ല, കടബാധകൾ ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണയല്ല, എല്ലാവിധ മാനുഷിക വിഷമങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ പടച്ചവനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ആഖിബത്ത് നന്നാക്കി തരണമല്ല, ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണമല്ല, ഞങ്ങളുടെ ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണമല്ല, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണമല്ല, ഞങ്ങളുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണേ റബ്ബ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കുകയല്ല, ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകുകയല്ല, വീടില്ലാത്തവർക്ക് വീട് കൊടുക്കണമല്ല. അല്ലാഹുവേ കിട്ടാനും കൊടുക്കാനും ഒക്കെ ഞങ്ങൾക്ക് നീ എളുപ്പ വഴികൾ തുറന്നു തരണേ അല്ല. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മക്കളെ മരുമക്കളെ പേരമക്കളെ നന്നാക്കി തരണമല്ല, നിന്നെ പേടിക്കുന്ന കൽബുള്ളവരാക്കണേ അല്ല. വേണ്ടാത്തരത്തിൽ ഞങ്ങളെയും ഞങ്ങളെ ശിഷ്യന്മാരും മക്കളെയും കാത്തു രക്ഷിക്കണേ അല്ല. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ല, ഞങ്ങളെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ല, ഞങ്ങളെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ല. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم آمين برحمتك يا ارحم الراحمين. صلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان الله سلام على المرسلين رب العالمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. إن شاء الله നാളെ 8 മണിക്ക് തിങ്കളാഴ്ച രാവിലെ പ്രാർത്ഥന സെഷൻ കാണട്ടോ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.